أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب تحريم سب المسلم بغير حق. مانا بۇ مۇسۇلمان بىر كىشىنى تىللاشنى ھارام قىلىشنىڭكى بابىدۇر، ھەقسىز. ھېچقانداق بىر ھەق بولماستىنلا، مانا بىر مۇئمىن مۇسۇلماننىڭكى ئۆزىنى، مانا بىر ئادەمنىڭكى تىللىشى، مەن مۇئمىن مۇسۇلمان دەۋاتقان، مانا قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس، بۇ ھارام. يەنى ئاللا تائالا نېمە قىلدى؟ بۇنى ھارام قىلدى دەيدۇ ئەمدى. يەنى تەھرىم، يەنى ھەررەمە يۇھەررىمۇ. بۇنى كىم ھارام قىلىدۇ؟ ئاللا تائالا. سەببىل مۇسلىمىن، سەببە دېگەن يەنى تىللىدى دېگەن گەپ. ھېلىقى ئىسلام دىنىمىزدا مەرۇپ بولغان بىر مۇسۇلمان بىر كىشى بار. شۇنى بىر ئادەمنىڭكى، يەنى بىر مۇسۇلمان ئادەمنىڭكى تىللىشىنى ئاللا تائالا نېمە قىلدى؟ ھارام قىلدى. نېمىسىز؟ ھەقسىز. يەنى ھەق بىلەن بولغان چاغنىڭ ئۆزىدە، ئەگەر ئۇ تىللاشنىڭكى ئۆزىدە، مەسىلەن، نېمە باركەن؟ ھەق باركەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەق بولۇپ قالغان بولسا، مەسىلەن، قىساس ئېلىش. مەسىلەن، بىر مۇئمىن، بىر مۇسۇلمان، يەنە بىر مۇسۇلماننى تىللاپتۇ. تىللىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە تىللاش يۈزىسىدىن نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى قىساس ئالسا، ئۇ چاغنىڭ ئۆزى تىللاپ، مەن سەن تىللىغاندىكىن دەپ، بۇنداق بىر تىللىغان بولسا ياكى تەزىر، يەنى بىر خاتا بىر ئىش ئۆتكۈزۈپ قويۇپتۇ. ئۆتكەتكەن بولسا، بۇنىڭغا قارىتا ئەدەپ يۈزىسىدىن، يەنى ئۇنى بىر تىللاپ ياكى بەك تىللاشقا بولمايدۇ. ئەدەپ ئەخلاق يۈزىسىدىن مۇنداق ئەدەپلەپ قويۇش دېگەنلىكنىڭ ئۆزىدىن، بۇ نېمە ئۇ چاغدا تىللاپتۇ. يەنىكى ھاكىم ياكى سوتچىنىڭكى ئۆزى ئاشۇنداق تىللاپتۇ، سەن مۇشۇنداق قىلامسەن دەپ. ياكى بىر ئادەم ئۇنى شۇ تىللاپتۇ. تىللىغاندىن كېيىن، سەنمۇ نېمە ئىش تىللايسەن، مەنمۇ تىللايمەن دەپ، بۇنداق بىر مەقسەت جەھىتىدىن تىللىغان بولسا، ئۇ ھەق بولغان بولىدۇ. ئەمما ئۇنىڭكى غەيرىسىز، ھەر قانداق بىر مۇئمىن مۇسۇلمان دەپ داۋا قىلىۋاتقان ئادەمنىڭكى ئۆزى، قارشى تەرەپتىكى مۇئمىن مۇسۇلمان ئەر بولامدۇ، ئايال بولامدۇ، قانداق چوڭ كىچىك بولامدۇ، مانا ئۇ كىشىنىڭكى ئۆزىنى تىللاشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ئىسلام دىنىمىزدە ھارام. يەنى ئاللا تائالا نېمە قىلدى؟ بۇنى ھارامچۇ قىلغان. مانا بىز مۇشۇنىڭ ئۈستىدە توختىلىمىز بۇ بابتا دەيدۇ. دېدى ئاللا تائالا، والذين يؤذون المؤمنين والمؤمنات بغير ما اكتسبوا فقد احتملوا بهتانا وإثما مبينا. ئانداق بىر كىشىكى ئۇلار، مانا، ئازار بېرىدۇ. مۇئمىن ئەر ۋە مۇئمىن ئاياللارغا نېمە بېرىدۇ؟ ئازار بېرىدۇ. مانا ئازار بېرىشتە بغير ما اكتسبوا. ئانداق بىر نېمىسىگە غەيرى بىلەنكى ئۇلار نېمە قىلىدۇ؟ مانا كەسىپ قىلىدۇ. يەنى ئۇلار قىلىدۇ. يەنى شۇ مۇئمىن ئەر، مۇئمىن ئاياللارنىڭ ئۆزى، ئۆزى قىلىۋاتقان، يەنى ئۆزى مۇشۇنداق قىساس ئېلىش يا جىنايەت ئۆتكۈزۈش، ئازار بېرىش دەيدىغان بۇ ئىشنى قىلمايلا، بىكاردىن بىكار ئۇنداق بىر مۇئمىن مۇسۇلمان ئەر ئايالغا بىر ئادەمنى تىللىغان بېرىپ، ئازار بېرىپ، ئاشۇنداق تىللاپ، خارلاپ، ئاشۇنداق قىلغان بولسا، جەزمەن كۆتەردىلەر ئۇلار بىر بۆھتاننى ۋە ئوچۇق ئاشكارا بىر گۇناھنىڭكى ئۆزىنى بۇ ئادەم ئۆزىنىڭكى گەدىنىگە يۈكلەپ ئېلىۋالغان بولىدۇ، كۆتۈرۈۋالغان بولىدۇ، دەپ مانا ئاللا تائالا مۇشۇ ئايەتتە شۇ مۇشۇنداق دېدى. ئانداق بولغاندىكىن، مانا مۇئمىن ئەر، مۇئمىن ئاياللارنى تىللاشنىڭكى ئۆزى، مانا ھەر خىل گەپتە. مانا ئۇنىڭغا ئەگەر ھەد ئۇرۇش توغرا كەلگەن بولسا، مەسىلەن، زانىي دەپتۇ، بىر نېمە دەپتۇ، ئۇنىڭغا ئەگەر ئىسلام دىنىمىزدا بۇنىڭغا قارىتا جازا بار. ئۇنىڭدىن باشقا گۇناھنى تىللاشنىڭ ئۆزىنى قىپتۇ. ئاشۇنداق قىلغان بولسا، بۇ ئەڭ ئېغىر، چوڭ گۇناھنىڭكى ئۆزىنى ئۆزىدىكى گەدىنىگە ئېلىۋالغان بولىدۇ. گەدىنىگە ئېلىۋالدى دېگەن گەپنىڭ ئۆزى بۇ نېمە دېگەن گەپ ئەمدى بۇ؟ يەنى بۇ، يەنى گۇناھى كەبىرە دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە بغير ما اكتسبوا. بىر نېمىسىكى باشقىسى بىلەنكى كەسىپ قىلدىلار ئۇلار. يەنى اكتسب بىلەن پەئەل دېگەن گەپ. يەنى ئۇلار قىلمىغان نەرسىسىز. يەنى ئۇلار شۇ تىللاشقا، ئازار بېرىشكە بۇ ئادەملەر لايىق بىر ئىشنى شۇ قىلماپتۇ. يەنى قانداق قىلماپتۇ؟ يەنى ئۇ ئادەمنىڭكى ئۆزى يا تىللىماپتۇ بىر ئادەمنى، ئۇمۇچۇ ئادەمنى تىللىماپتۇ ياكى بولمايدۇ. شۇنىڭغا قارىتا ئەمىسە جىنايەت بىر نەرسە ئۆتكۈزۈپ قويۇپتۇ. بۇنىمۇچۇ قىلماپتۇ. ھېچقانداق بىر تىللاشقا ئادەمنىڭ ئانىڭ ئۈستىدە بىر ھەققى يوق. يەنى ئۇنىڭغا قارشى بۇ ئادەم تىللىساڭ بولىدۇ دەيدىغان بىر خاتالىق ئۆتكۈزۈپ قويغان بىر ئىشمىچۇ يوق. مانا مۇشۇنداق قىلغان بولسا، ئاللا تائالا دەيدىكى، بۇ مانا بۆھتان دېدى. بۆھتان نېمە؟ قارا چاپلاش. ئىسمى دېگەن گۇناھ. يەنى ئىككى خىل نەرسىنى ئېلىۋالغان بولىدۇ دەيدۇ بۇ ئادەم. يەنى دېمەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن ئۇرۇشۇپ قالدىم، ئاچچىقىم كەلدى، ئا دېگەن گەپ قىلالمايدىكەن، ئۇ دېگەن ئاجىزكەن دەپ ئولتۇرۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە قارشى تەرەپنىڭكى ئۆزى بىر مۇسۇلمان بولغان بولسا، مانا بۇنى مەن مۇسۇلمان دېگەن ئادەمنى تىللىشىنىڭكى ئۆزى مۇشۇنداق ئېغىر جىنايەتكى، بۆھتاننى ئالغان بولۇپ، يەنى ئۇنى بۆھتان چاپسا ئىسلام دىنىمىزدا نېمە؟ ئۇنى 80 دەررىچە ئۇرۇش كېرەك. ئۇرۇپ بۇنىڭكى، مانا ئاشۇ، ئەگەر ئۇنى قىلالمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە دەررە ئۇرىمىز، ئۇنىڭدىن كېيىن تۆۋىسىنى، مانا ئۇ ھېلىقى شاھادىتى قوبۇلچۇ قىلمايمىز. يەنى مۇھسىن ئاياللارغا بۆھتان چاپلىسا ئاشتاق بولاتتى. يەنى بۆھتانچۇ بۇ، يەنى بۇنداق ئېغىر گۇناھ. شۇنىڭدەك ئىسمەن مۇبىناكى ئوپئوچۇق بولغان ئىسلام دىنىمىزدا ھارام قىلىنغان بىر گۇناھنى ئۆزىچۇ قىلىۋالغان بولىدۇ. دۈمبىسىگە ئالغان بولىدۇ دېگەندىن كېيىن، يەنى ئېغىر نېمىكەن ئۇ؟ گۇناھكەن. ھەدىسكە كەلسەك، بىرىنچى ھەدىس. ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىبن مەسئۇد. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، سىبابۇل مۇسلىمى فۇسۇقۇن ۋە قىتالۇھۇ كۇفرۇن. دەپ، مانا مۇشتاقچۇ دېدى، دەيدۇ. مانا مۇسۇلماننى تىللاشنىڭكى ئۆزى، بىر مۇئمىننىڭ، بىر مۇسۇلماننىڭ يەنە بىر مۇسۇلماننى تىللاشنىڭكى ئۆزى نېمىلىقتۇر ئۇ؟ پاسىقلىقتۇر. يەنى ئاللاغا نېمە قىلغانلىق ئۇ؟ قارشى چىققانلىق. يەنى ياكى مانا ئۇ چىكەتكەنلىكتۇر. يەنى شۇ قېرىنداشلىق ۋە ئۇخۇۋەت دەيدىغان مۇشۇنداق بىر نېمە بار، ھوقۇق بار. بۇنىڭكى دائىرىسىدىن، ئاللا بۇ ھوقۇقنىڭ ئۆزىنى نېمەت قىلىپ بەرگەن. بەرگەندىكى بۇنىڭكى دائىرىسى بۇ ئادەم چىكىتىپ، ئۇنى تۇزكورلۇق قىلىپ نېمە قىلغان بولدى؟ ھەددىدىنچۇ ئاشقان بولدى. دەيدۇ ئەمدى. ۋە قىتالۇھۇ كۇفرۇن. شۇنىڭدەك بۇ مۇئمىن مۇسۇلمان كىشىنىڭكى ئۆزىنى نېمە قىلىش، ئۇنى تىللاش، يەنى قەتل قىلىپ، يەنى ئۆلتۈرىمەن دەپ دېيىش ياكى قىتالنىڭكى مەنىسى يەنە بىر قانچە خىل. بىرسى ئۇرۇشۇپتۇ، تىللىشىپتۇ، مۇشۇنداق تارتىشىپتۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن قورال ئېلىپ مۇنداق بىر ئۇرۇش قىلغاننىڭ ئۆزى. مانا بۇنداق قىلىشنىڭ ئۆزى. ئا مۇسۇلمان، ئا مۇسۇلمان بىر-بىرسى تارتىشىپ، كېكىدىن تۇتۇشۇپ، مۇشۇنداق سۆرىشىپ، مۇشۇنداق قىلغان بولسا، ياكى بولمايدۇ. مانا ئۇ ئادەمنىڭكى ئۆزى، ئانى مەن ئۆلتۈرۈۋاتىمەن، ئانى قىلىۋاتىمەن دەپ ئۇرۇش ئېچىپ، ئاشۇنداق قىلغان بولسا بىر-بىرسىگە، ياكى بولمايدۇ، ئۆلتۈرگەن بولسا دەيدۇ، سۇلاسى مۇجەررەد مەنىسى قىلىپ، مۇشۇنداق ئېيتساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمىدۇر؟ ئۇ كۇپۇرنىڭ قىلىقىدۇر. يەنى كۇپۇرغا نېمە قىلىپ قالىدۇ؟ مۇشۇ ئىش ئاخىرى، ئاخىرى ئاپىرىپ، بۇ ئادەمنى بۇ كۇپۇرنىڭ مۇقەددىمىسى بولىدۇ. بۇ ئادەمنى كاپىرغا نېمە قىلىپ قالغان گەپ؟ ئاپىرىپ قالغان. بۇ ئېتىبار بىلەن كۇپۇردۇر دېگەن، ئەگەر ئا ئادەمنىڭ ئۆزى ئانى ھالال ساناپ، ئا نېمە بولىدىكەن، مېنىڭكى مۇشۇنداق قىلماي ئۆلتۈرىمەنغۇ، بۇ ھالالغۇ، مېنىڭكى رۇخسەتقۇ، مەن قىلىۋېرىمەنغۇ، ئۆزۈم ئىشىغۇ دەپ، بۇ ئېتىقادلار ئۇ ئادەم ئۇنى ئۆلتۈرۈۋاتسا زادى كاپىر بولىدۇ. يەنى ئىسلام دىنىمىزدا بىر ھالال نەرسە ھارام ساناشنىڭكى ئۆزى، ھارام دەپ ئېتىقاد، ھالال دېگەن ھارام نەرسىنىڭ ئۆزىنى ھالال دەپ ئېتىقادنىڭ ئۆزى دىندىن چىقىرىۋاتىدۇ. يەنى بۇ نېمە ئۇ؟ كاپىر بولۇپ كەتتى دېگەن گەپ. ئەگەر شۇنداق ئېتىقادتا بولغان بولسا. ئەمما ئۇ ئېتىقادتا بولماي، مەن مۇشۇنداق قىل دەپ، ئۇ شەيتاننىڭ كەينىگە كىرىپ، ئاچچىقىنىڭ كەينىگە كىرىپ، مۇشۇنداق بىر ئۆلتۈرۈپ قالغان بولسا، مەن بۇ ئادەمنىڭكى ما قىلىقىنىڭكى ئۆزى كۇپۇرنىڭ قىلىقىنى قىلغان بولىدۇ. كۇپۇر قانداق قىلىدۇ؟ مۇسۇلمانلارنىڭكى ئۆزىنى مەن داۋاملىق ئۆلتۈرىمەن، يوقىتىمەن دەپ ئاشۇ ئىشنى قىلىدۇ، ئادەم قىلىۋاتىدۇ، ئەنە كۆرۈۋاتىمىز. بۇ كۇپۇرنىڭ قىلىقى. مۇئمىن مۇسۇلماننىڭكى قىلىقىچۇ ئۇ ئەمەس. ئۇ نېمە؟ ئۆز ئوتتۇرىسىدا قېرىنداشلىق، بىر-بىرسىنى ياخشى كۆرۈش، مېھىر-مۇھەببەت، بىر-بىرسىگە ھۆرمەت قىلىش، ھەق-ھوقۇقنى بېرىشتىن ئىبارەت بولغان بۇ ئىشنىچۇ قىلىدۇ بىز ئۆز ئىچىدىكى ئوتتۇرىدىكى ھەق-ھوقۇقچۇ مۇشۇ. ئەمما كاپىرچۇ ئۇنىچۇ قىلمايدۇ. ئۇنىڭ نېمىسى ئۆلتۈرۈش. ئاندىن ئۇنىڭدىن كېيىن ئىمان مۇشۇ بولغاندىن كېيىن بۇ ئادەم ئەگەر ئاشتاق قىلىپ قالغان بولسا، كۇپۇرنىڭ ئىشىنى قىلغان بولۇپ قالىدۇ. كۇپۇرغا ئاپىرىپ قالىدۇ ئاقىۋەتتە. ياكى ئاللانىڭ بەرگەن ئاشۇ نېمىتىگە ئىنكار قىلغان بولىدۇ، تۇزكورلۇق قىلغان بولىدۇ، دەپ شۇ شۇنداق دەيدۇ. يەنى دېمەك، مانا بىر مۇئمىن مۇسۇلماننىڭكى ئۆزى تىللاشنىڭ ئۆزىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە دېدى؟ پۇسۇق دېدى. يەنى دائىرىنىڭ ئىچىدىن، ھەددىدىن ئېشىپ كەتتى بۇ. يەنى مانا سېنىڭ قېرىندىشىڭ بولغاندىن كېيىن بۇنى ھۆرمەتلە دېگەن يەردە توختىماي، ئۇ چېكىدىن چىقىپ كەتتى. يەنى بۇ يەردە چىقىپ كەتتى دېگەننىڭ ئۆزى دىندىن چىقىپ كەتتى دېگەنلىك ئەمەس. شۇ نېمەتنىڭ دائىرىسىدىن چىقىپ كەتتى دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەندىن كېيىن، يەنى دېمەك، بىر مۇئمىن مۇسۇلمان يەنە بىر مۇئمىن مۇسۇلماننىڭكى مەيلى ئەر بولامدۇ، چوڭ كىچىك بولامدۇ، ئۇنى تىللاش يا بالىسى بولامدۇ ياكى ئېرى، ئەر ياكى ئايالى بولامدۇ، بۇ قەتئىي، بولۇپمۇ ئەر-ئايال ئوتتۇرىسىدا زادى بالا-ۋاقىنىڭ ئوتتۇرىسىدا قەتئىي ئۇنىڭدىن يۇقىرى ھارام. قەتئىي قىلىشقا بولمايدۇ. بۇ نېمە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ مانا ھەددىدىن ئېشىپ كەتكەنلىك دېدى. ئىككىنچى ھەدىس. ئەبى زەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ، شۇنداق دەپ جەزمەن ئەبۇ زەر ئاڭلىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. مانا ئاتمايدۇ. بىر ئادەم يەنە بىر ئادەمگە پاسىقلىقنى ئاتمايدۇ. نېمە دېمەيدۇ؟ يەنى، ھەي پاسىق دېمەيدۇ. يا كۇپۇرنى ئاتمايدۇ. ھەي كاپىر، نەئۇزۇبىللا. مانا مۇشۇنداق دېمەيدۇ. مېگەرلا بۇ باشتا ئېتىپ قالسا، يەنى راما دېگەن ئوق ئاتتى دېگەن گەپ، يەنى ئاغزىدىن ئاشۇ گەپنى ئۇ ئادەم قارىتىپ ئېتىپتۇ، يەنى دەپتۇ دېگەن مەنىدە. مۇشۇ بىر ئادەمنىڭكى ئۆزىنى پاسىق يا كاپىر دېگەن بولسا، بۇنداق بىر ئادەم يوق. مېگەرلا بولغان بولسا، يانىدۇ، بۇ گەپنىڭ ئۆزى شۇ دېگەن ئادەمگە يانىدۇ. ئەگەر بولمىسا، شۇ گەپنىڭكى ئىگىسىنىڭكى ئۆزى شۇنداق بولمىسا. ئەگەر ئا ئادەمنىڭكى دېدى يا كاپىر، پاسىق دەپ، ئەگەر ئاشۇ دېيىلگەن ئادەم، قاراتقان ئادەم، قارىتىلغان ئادەمنىڭ ئۆزى، ئەگەر شۇنداق كاپىر يا پاسىق بولمىغان بولسا، بۇ گەپنىڭ ئۆزى دېگەن ئادەم ئۆزىگىچۇ يانىدۇ. ئۆزى پاسىق، ئۆزى كاپىر بولۇپ كېتىدۇ دەيدۇ. ئۇ مەن تىللىۋالدىم، مېنىڭكى ئاغزىم بار دېيىش، ئۇ نېمە ئۇ؟ خاتا. مۇشۇنداق ئېغىر گۇناھ ئەمدى. يەنى بەزى ئەمەللەرگە قارىساق، دىندىن ھازىرلا چىقىپ كېتىمىز. ئەمىلىمىز بىردەمدە يوقاپ كېتىدۇ. كۈل قىلىۋاتىمىز. يەنە بەزى ئەمەللەرگە قارىساق، ئاللا تائالا بىرگە 10، 100، 1000، نەچچە مىڭ بېرىپ، شۇنداق ئاشتاكى مانا يەر شارى سىغمىغۇدەك دەرىجىدە ساۋابنى ئېلىۋاتىمىز. يەنى دېمەك، مانا ئىسلام دىنىمىز مانا مۇشۇنداق نېمە خۇسۇسىيەتكە ئىگە. شۇڭا بەزى بىر ئىش بار، ئاشۇنداق ناھايىتى نازۇك. بۇنىڭغا نېمە قىلىشىمىز كېرەك؟ بۇنىڭغا دىققەت قىلىشىمىز كېرەك. ئەگەر ئۇ ئادەمنىڭكى ئاشۇ تىللىغان گېپى ھېلىقى ئادەمنىڭ ئۆزى ئاشتاق بولمىسا، بۇ گەپ ئۆزى يانىدىغان گەپ. چۈنكى ئاغزى چىقتىما، بۇ ئوق. ئوق چىققاندىن كېيىن ئاشۇ نىشانغا يېتىش كېرەك. ئەگەر نىشان ئاشۇ بەرمىسە، ئۇ بولمىغاندىن كېيىن ئۇ ئادەمنىڭكى ئۆزى، ئۇ قارشى تەرەپنىڭكى ئۆزى، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ توسۇلغان بولىدۇ. يەنى ئۇ ئادەمدە پاسىقلىق، ئۇنداق كاپىرغا ئالاقىدار بولغان خۇسۇسىيەت بولمىغاندىن كېيىن، ئېتىكلىق بولغاندىن كېيىن دەرھال تېگىپ يېنىپ كېتىدىغان گەپ. يېنىپ دېگەن ئادەم ئۆزىگىچۇ كېلىدۇ. ئۆزىمىز بولىمىز شۇنداق دەپ. ئۈچىنچى ھەدىس، ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: ئىككى بىر-بىرسى تىللاشقان ئادەم، ئىككى بىر-بىرسى تىللىشىپتۇ. ئابانى، مائانىچۇ تىللاپتۇ. تىللىغان بولسا، ئۇ تىللاشقان ئادەم، ئاندا بىر نېمەسىنىكى دېدى ئۇ ئىككى ئادەم. يەنى، ئەل مۇتەساببان ما قالا دېگەن، ئىككى بىر-بىرسى تىللاشقان ئادەم، تاساببا تاپائالەدىن چىقتى. مانا بىر نېمەسىدۇركى دېگىنە، بىر نېمەسى گۇناھسىدۇركى دېدى ئۇ. شۇ دېگەن، يەنى ئىككى ئادەم دېگەن نەرسە گۇناھسى شۇ. يەنى بىر-بىرسى تىللىدى، تىللىغاندىن كېيىن دەرھال ئىككىسىگىچۇ گۇناھ بولدى ئەمدى. ئامانى، مائانىغىچۇ بولدى ئاپتوماتىك ھالەتتە. ئەمدى پەئەلەل بادى مىنھۇما. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئىككىسى ئاش دېگەن گەپكە ئاساسەن گۇناھ ئىشلىگەن بولدى ھەر بىرسى. ئانداق بولغاندىن كېيىن شۇ ئىككىسىدىن نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە باشلىغۇچى بولىدۇ، ئىپتىدا. شۇ ئىككىسى كىم مۇشۇنداقنىڭ ئۆزىدە؟ مانا بۇ ئىككىسى تىللىدى يا، تىللىغاندىن كېيىن، تىللاشقاندىن كېيىن ئۇ چاغدا بىر گۇناھ بولدى. ئۇنداق بولغاندىن كېيىن شۇ گۇناھنى كىم باشلىغان بولسا باشتا، نېمە، تىللاشنى، بۇ گۇناھ مانا ئاشۇ ئىككى كىشىگىچۇ بولىدۇ. مانا ھەتتاكى مانا ئۆتۈپ كەتكەن مەزلۇم، تىللانغان ئادەم. تىللىنىپ، ئۇ چاغدا ئاجىز كېلىپ قالغان ئادەم، ھە، بوپتۇ، مەن ئادەمدىن مەن ئۆتۈۋەتتىم، ھە، گۇناھنى ئەپۇ قىلىۋەتتىم، بوپتۇ، دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە قىلسا، ئۇ ئادەمگىچۇ بولمايدۇ. بولمىسا، ئۇ كىم باشلىغان بولسا، ئۇ گۇناھ، يەنى تىللاشنىڭ ئۆزىنى باشتا، ئۇنىڭكى گۇناھسى باشتا باشلىغان ئادەمگىچۇ بولىدۇ. دەيدۇ. چۈنكى باشتا باشلىغان ئادەم، ئا ئادەم باشلاپ بېرىدۇ، ئۇنىڭدىن كېيىن ماما تىللايدۇ، ئەسلى ئىككىلىسىگە بولىدۇ بۇ گۇناھ. شۇنداق بولسىمۇ، ئاش گۇناھنىڭكى ئاساس نېمىسى، ئاش باشتا كىم باشلىغان بولسا تىللاشنى، شۇ ئادەمگە بولىدىغان گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە مەزلۇم بولۇپ قالغان ئادەم ئۆزى ئەگەر ئۆتۈپ كەتتىم دەپ، باشتا باشلىغان ئادەم ۋاي ئۆتۈپ كەتسە دەپ، ئۆزرىخاھلىق ئېيتىپ، رازىلىق ئىستەپ، مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغ ئۇنىڭغىچۇ بولمايدۇ. بولمىسا باشقا ئادەمگىچۇ بولىدۇ دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. يەنە تۆتىنچى ھەدىس. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، ئەبۇ ھۇرەيرە. كەلتۈرۈلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا بىر ئادەمنىڭكى جەزمەن ھارىقى ئىچىپتۇ. ھارىقى ئىچكەن بىر ئادەمنىڭ قېشى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كەلتۈرۈپ سۆرەپ ئەپۇرۇپتىلا. ۋاي ھارىقى ئىچىپتۇ يا رەسۇلاللا بۇ دەپ. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنداق ئۇرۇڭلار بۇ، دەر ئۇرۇڭلار دېدى. دېدى ئەبۇ ھۇرەيرە، پەس بىزنىڭ ئىچىمىزدە باردۇر ئۇرغۇچى ۋە قولى بىلەن ۋە ئۇرغۇچى ۋە كەشى بىلەن ۋە ئۇرغۇچى ۋە كىيىم بىلەن. نېمە بولسا ئاشۇنى ئۇردۇق دەيدۇ ئەمدى. ئەمدى ئىسلام دىنىمىزدا مۇشۇنداق ھاراق ئىچىپ، رەسمىي ئىسپاتلىنىپ، ئۇ تەسبىت قىلىنغان بولسا، گۇۋاھلىق بېرىپ ياكى كۆرۈپ ئاشۇنداق يا ئۆزى ئىقرار قىلغان بولسا، بۇنىڭغا قارىتا دەر ئۇرىمىز. دەر ئۇرغان ۋاقتىمىزدا، مەسىلەن، 40 ياكى ئەمەلىي ئەھۋالغا قاراپ، شۇ چاغنىڭ ئۆزىدە شۇ سوتچى، يەنى ئىمامنىڭكى ئۆزى بۇ يەردە ئۇنى بەلگىلەيدۇ. شۇ ئېغىر يېنىق، جەمئىيەتكە يامان تەسىر قىلدىمۇ، ئېلىپ كەلمىدىمۇ، قانداق بولدى دەپ. بۇنىڭغا قاراپ، ئاندىن كېيىن 39، 40، 20 نەچچە، ئاشۇ 60، 70، 80گىچە، 100گىچە، ئىشتە ئۇرىدىغان گەپ. ئەمدى بۇ ئۇرۇشنىڭكى ئۆزى، ما ھەدىستە قولىدا نېمە بولسا ئۇرۇپتۇ. ھەتتا قولى بىلەنمۇ ئۇرۇپتۇ، كىيىم بىلەنمۇ ئۇرۇپتۇ، كەش بىلەنمۇ ئۇرۇپتۇ، مۇشۇ نەرسە. بۇنى ئۇرغاندا ئەسلى ئىسلام دىنىمىزدا قامچىدىن ئىبارەت بولغان نەرسە ئۇرۇش، يەنى دەررە دەيدىغان بىر قامچا بار، تېرىدىن ياسىلىدىغان. بۇنىڭ بىلەن ئۇرۇش ئەسلى قائىدە بۇ. كۆپ سانلىق ئالىملار شۇنداق قىلىمىز دەيدۇ. ئەمما بەزى ئۆلىمالار مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ئاشتاق، كەش بىلەن بولامدۇ، قول بىلەن بولامدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە، شۇنداق، نېمە بىلەن، كىيىم بىلەن ئۇرغان بولام، ئۇرسىچۇ بولىدۇ، دەيدۇ. چۈنكى ئۇ دەرنى ئىجرا قىلغان ۋاقتى ئۆزىدە مەخپىي قىلمايدۇ. ئۇنى جامائەت ۋە مەيدانغا ئەكېلىدىغان گەپ. مەيدانغا ئاپىرىپ بۇنى كۆرسىتىپ، كۆردۈڭمۇ، ما ھاراق ئىچكەن ئادەمنىڭ جازاسى مانا مۇشۇ دەپ، ئايەردە قالغانلىققا ئىبرەت قىلىش ئۈچۈن جامائەتنى ئەكېلىمىز. ئەكەلگەندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە قالغان ئادەمنىڭ ئۆزىنىڭكى نەپرىتىنى قىلىش ئۈچۈن نېمىلا كەلسە ئۇرسا مەيلى دەيدۇ بەزى ئالىملار. ما ھەدىسكە ئاساسەن. لېكىن كۆپ سانلىق ئالىملار ياق، قامچا بىلەن ئۇرىمىز. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا ھەدىستە مۇشۇچۇ كەلگەن. ئۇنى دەررە دېگىلى بولىدۇ. بۇ ھېلىقى كەش بىلەن، بۇ ھېلىقى كىيىم-كېچەكنى ئۇرسا ئۇر دېگىلى بولامدۇ دەپ مۇنداقچە چۈشىنىدۇ. پەس ئول ۋاقىتتاكى قايتىۋىدى بۇ ئادەم ئەمدى. دەررىنى يەپ، مۇشۇنداق قايتىۋىدى، دېدى بەزى قوم. ئەخزاكاللا، ئاللا سېنى رەسۋا قىلسۇن. ۋاي رەسۋا، سەن مۇسۇلمانمەن دەپ تۇرۇپ، مۇشۇنداق ھاراق ئىچەمسەن، ئاللا سېنى رەسۋا قىلىۋاتسۇن، دېدى. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، لا تەقۇل ھازا. بۇنىڭ ئۈچۈن بۇنداق گەپنى دېمەڭلار ئۇنىڭغا. لا تۇئىنۇ ئەلەيھى شەيتانە. سىلەر ياردەم قىلماڭلار. بۇ ئادەمنىڭكى ئۈستىگە شەيتىنىغا ياردەم قىلماڭلار. يەنى بۇ ئادەمنىڭ زەرىرىگە شەيتىنىغا ياردەم قىلماڭلاركى، مانا بۇ ئادەمنى تىللىساڭلار، بۇ ئادەمنىڭكى شەيتىنىغا، ئادەمنىڭ زەرىرىگە شەيتىنىغا ياردەم قىلىپ قالسا. قانداق قىلىدۇ؟ بۇ ھەممە ئىش سەۋەبى بولغاندىكىن سىلەر تىللىساڭلار، دەررىنى يەپ قىلىپ بولغاندىن كېيىن پاكىز بولدى. ئۇنىڭدىن كېيىن ئۇنى سۈرۈش قىلىش قەتئىي بولمايدۇ. تىلغا ئېلىشقىمۇ بولمايدۇ ئىسلام دىنىمىزدا. بۇ تۆبە دەپ ھېسابلىنىدۇ. ئەمدى ئەگەر ئۇنداق قىلماي، يەنە بۇرۇنقى ئىشنىڭ ئۆزى تۈگىگەندىن كېيىن يەنە ئالساڭلار، دېسەڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ شەيتان بار. شەيتاننىڭكى ئۆزى بۇ ئادەم كۈچلەپ، كۆردۈڭمۇ سەن ئاشۇنداق جىنايەتنى قىلدىم دەپ ئولتۇرۇپ، ئۇنى بىر جازا تارتساڭمۇ، ئاخىرىدا كۆردۈڭمۇ، جەمئىيەتتىكى ئادەملەر سېنى ئارىغا ئالماي، سېنى تىللاپ كەمسىتىپ ئاشۇنداق قىلىۋاتىدۇ. ھە، ئەمدى قىلغىنى قىلمامسەن، قىلغىنى مۇشۇنچىلىك ئەمەسمۇ دەپ، ئاندىن كېيىن شەيتانى بىر قىلىق ئۇنىڭ ۋۇجۇدىغا كىرىپ، ئۇنىڭ تېخىمۇ ھاراقنى ئىچىپ، قالغان خاتا ئىشنى قىلىپ، ئاندىن كېيىن مۇشۇنداق قىلىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، بۇنداقچۇ تىللىماڭلار دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەن. يەنى دېمەك، مانا ھەد ئۇرۇلۇپ، پاكىز بولغان ئادەمنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام تىللاشنى توسقاندىن كېيىن، نورمال بىر ئادەمنىڭكى ئۆزىنى بۇنداق تىللاشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ بىتەرىقە ئەۋلا، ئەڭ نېمە ئۇ؟ ھارام. بەشىنچى ھەدىس. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلدى، ئەبۇ ھۇرەيرە. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. بىر ئادىمىكى بۆھتان چاپلىسا، ئۆزىنىڭكى قۇلىغا زىنا بىلەن بۆھتان چاپلاپتۇ. يەنى ئۆز قول ئاستىدىكى قۇلىغا دەپتىكى، ئۇ چاغ يا زانى دەپتۇ. ھەي زىناخور دەپتۇ. تۇرغۇزۇلىدۇ بۇ ئادەمگە ھەدنى قىيامەت كۈنى مېنى نېمە قىلىدۇ؟ تۇرغۇزۇلىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشتاقچۇ دېدى. لېكىن شۇكى بولغاي ئۇ قۇل قانداقكى ئۇ خوجىسى دېگەندەك. ئەگەر خوجىسى دېگەندەك ئاشۇنداق زىنا قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۇنىچۇ تۇرغۇزۇلمايدۇ. شۇ مانا ئۇ ئادەمگە ھەدنى تۇرغۇزۇلىدۇ. يەنى ئۇ يەنە قۇلنى، ئۇ خوجا قۇلنى ئۇ چاغنىڭ ئۆزىدە تىللىغاندىن كېيىن، ئەمدى بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ دۇنيادا ئەمدى ئۆزىنىڭ مۈلكى بولغاندىن كېيىن ئۇ چاغدا ھەد تۇرغۇزۇلمايدۇ ئەمدى. بۆھتان چاپلىدى دەپ. ئەمدى بۇ ئادەمگە، بۇ ئادەم ئەمدى بۇنىڭغا قىلغىلى بولمىغاندىن كېيىن بۇنىڭكى جازاسى ما دۇنيادا ئەمەس، بۆھتان چاپلىغان خوجىسىغا ئۇ دۇنيادا بولىدۇ. ئۇ دۇنيادا ئەگەر قۇلنىڭ ئۆزى ئاشۇنداق قىلىپ قالسا، ئۇنىڭ بىلەن تۈگىدى. ھە، توغرا ئىكەن، دەپ مۇشتاقچۇ نېمە قىلىمىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە دەيمىز. بولمىسا، ئادەم قوپۇپ، ئۆزىنىڭكى قۇلنىڭ ئۆزىنى يا زانى دېگەن بولسا، بۇ ئادەم گۇۋاھلىق بەردى دەۋولتۇرۇپ، قۇلنىڭكى ئۆزىگە نېمە قىلىمىز؟ ھەدچۇ ئۇرىمىز. ياكى قىيامەت كۈنى مۇشتاقچۇ قىلىنىدۇ. چۈنكى ئاغزى چىققان گەپ بىكارچۇ ئەمەس، دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشتاقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ھەدىسنىڭكى ئۆزىدە، ئەمدى بۇ ئاشۇنداق تىللىغان بولسا، زادى ئۇنىڭدىن ھەد ئۇرۇلمايدىكەن. ئەمدى بۇ ھېلىقى قۇلنىڭكى ئۆزى، بۇ خوجىسى مۇشۇنداق دېدى دەپ. چۈنكى بۇنىڭدا نېمە بار؟ بابۇ تەھرىمى سەببىل ئەمۋاتى بىغەيرى ھەققىن ۋە مەسلىھەتىن شەرئىيەتىن. مانا بۇ ئۆلۈپ بولغان ئادەمنى، ئۆلۈپ كەتكەن ئادەمنى تىللاشنىڭكى ھارام قىلىنىشنىڭكى بابىدۇر. ھەقسىز ۋە مەسلىھەتى شەرئىيسىز. مەسلىھەتى شەرئىيسىز، ھەقسىزلا ئۆلۈپ كېتىپ بولغان ئادەمنىڭكى، ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭكى ئۆزىنى تىللاشنىڭكى ئۆزىنى ئاللا تائالا نېمە قىلدى؟ ئۇنى ھارام قىلدى. ئۆلۈپ بولغاندىكى ئىش تۈگىدى ئەمدى. ئۇنى قايتىلاپ ئەمدى تىللاشنىڭكى ئۆزى، بۇ نېمە؟ ئۇ ھارام. ئۇنى قەتئىيچۇ بولمايدۇ. ئانداق قىلغانكۇ، مانداق دەپ دېيىشنىڭكى ئۆزى نېمە ئەمەس ئۇ؟ قەتئىي دۇرۇس ئەمەس. ئەمما ھەقسىز. ئەمما تىللاشقا بىر ھەقلىق باركەن. ئۇ قاۋۇ، مەسىلەن، ئەسكى بولۇپ، ئەسكىنىڭكى ئۆزى ئىبرەت يۈزىسىدىن، مانا مانداق يانچۇقچىتى، مانداق ئىش ئادەمتى، ئاللا مانداق جازا بەرگەن دەپ، ئۇنىڭكى ئىبرەت يۈزىسىدىن. ياكى بولمايدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە، بۇ ھېلىقى، ئۇنى بىر شەرئىي مەسلىھەت باركەن. يەنى شەرئىي مەسلىھەت دېگەن نېمە؟ شۇ ئىبرەت يۈزىسىدىن. ئىبرەت يۈزىسىدىن، زىنا قىلغان ئادەم بارغۇ، زانى يا ئوغرى دەپ، ئۇ چاغدا ئىبرەت قالغان ئادەملەرگە ئىبرەت قالغان يۈزىسىدىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆلۈپ بولغان ئادەمنىڭكى ئۆزىنىمۇ ئۇنى تىللىساق بولىدۇ. ئەمما ئۇنىڭدا ھېچقانداق بىر مەقسەت يوق. ئۆزىنىڭ شەخسىي مەنپەئەت ياكى بولمايدۇ مۇشۇنداق بىكار-بىكار تىللاشنىڭ ئۆزى ئىسلام دىنىدا ئۆلۈپ كەتكەن ئادەم ئۆزى نېمە ئۇ؟ ھارام. ئەمدى بۇ مەسلىھەتى شەرئىيە دېگەن نېمە؟ مەسلىھەت شەرئىيە دېگەن، مانا، ھەزەر ئايلاندۇرۇش باشقا ئادەمنى ئۇ ئادەمگە نېمە قىلىشتا؟ ئەگىشىشتە. ھەي، ئا ئادەم ئاشتاقچۇ يامان ئەسكى ئادەمتى. شۇ ئادەم مانداق مانداق ئىشنى قىپتى، ئاللا ئۇنىڭ جازاسى مانداق دەپ بەردى، دەپ، ئۇ چاغدا بۇ شەرئىي مەسلىھەت بولدى. قالغان ئادەمنىڭ ئاڭلىدىن ئۇنداقچۇ ئەگىشىپ قالماڭلار. مانا ئۇ ئادەمنىڭ بىدئىتىدە، پاسىقلىقتا ۋە شۇنىڭ ئوخشاش ئىشلىرىدا. بۇ شۇنداق ئەسكىيتتى. ئاندىن بولغاندىكىن بۇ ئادەمنىڭ ئەسكى بولغاندىكىن سىلەر، مانا بۇ كاپىرتى، بۇ دېگەن نېمىتى، مانا پاسىقتى، مۇشۇنداق ھاراقكەشتى دەپ ئولتۇرۇپ، ئۇ چاغدا ئۆلۈپ كەتكەن ئادەم ئىبرەت يۈزىسىدىن ئاندىن كېيىن بۇنداق دېسەك، ئۇ چاغدا شەرئىي مەسلىھەت بولىدۇ، بۇ دۇرۇس. مانا بۇنىڭدا ئايەت بار ۋە بىرمۇنچە ھەدىسلەر باركى ئۆتۈپ كەتكەن ئالدىنقى بابتا. ئالدىنقى بابتا بىرمۇنچە نېمە بار؟ يۇقىرىدىكى بابلارنىڭ ئۆزىدە، مانا بۇ تىلنى ساقلاش ۋە ھاكازا دېگەن ئاشتاق نېمىلەردە، بابلاردا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر قانچە ھەدىسلەر بار. مانا بۇمۇ شۇنى نېمە قىلىدۇ؟ ئۆلۈپ كەتكەن ئادەم تىللىماڭلار، بولمايدۇ، ئەمما شەرئىي مەسلىھەت بولۇپ قالسا، ئۇ چاغدا ئىبرەت يۈزىسى تارىخىي ئەھۋال دەپ بەرسەڭ بولىدۇ، دەپ مۇشۇنداق نېمە قىلغان دېگەن. بۇ بار دەيدۇ ئەمدى. ئەمدى بىز ئەمدى ئۇ ئۆلۈپ كېتىپ بولغان ئادەمنىڭ ئۆزىدىن ھازىر دۇنيانىڭ مۇسۇلماننىڭكى، جەمئىيەتنىڭ ئىچىدىكى مۇسۇلمانلار بىر-بىرسى دېگەن گەپ. ئەمما كاپىرنىڭكى ئۆزىنى بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭكى مۇئەييەن ئىسمىنى دەپ ياكى مەسىلەن، كاپىر مۇنداق بولغان، مۇنداق قىلىپ ئاللا جازاسىنى بەرگەن دەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى تىللىساققۇ شەرئىي تەرەپتىن مەسلىھەت. مانا كاپىر دېگەن مۇشتاق بولىدۇ، كۆردۈڭمۇ ئانى دېيىش ئارقىلىق قىلساق ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولىدۇ. بىرىنچى ھەدىس. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىندى، دېدى ئائىشەم، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، تىللىماڭلار، ھەي مۇسۇلمانلار، ئۆلۈپ كېتىپ بولغان ئادەمنىچۇ تىللىماڭلار. ئۆلۈپ كەتكەن ئادەمنى نېمە قىلماڭلار؟ تىللىماڭلار. چۈنكى ئۇلار جەزمەن باردىلەر، ئۇلار ئانداق بىر نېمەسىگە ئىلگىرى قىلدى، ئۇ ئادەملەر ئۇنى ئاللاغا. يەنى ئۇ دۇنياغا ئىلگىرى قىلغان، ما دۇنيانىڭكى ئەمىلى شۇ ئەمدى، ما دۇنيادا قىلغان. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەمنىڭ ئۆلۈش زامانى ئەشەگە باردى ئەمدى. مانا نېمە ئىشنى قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزى تۈگىدى. تۈگەپ ئۇ ئىشنى ئايەردە سورىقىنى تارتىپ، مانا سوراقنىڭ قېشىدا ھازىر شۇنى شۇ قىلىۋاتىدۇ. قەدىم قىلغان، تەقدىم قىلغان نەرسە شۇ، ئاشۇ ئەمەل بولىدۇ. ئەمەل بولغاندىن كېيىن ئۇنداق بېرىپ بولدى. ئۇ ئەگەر مەن ئۆزى ئەگەر ياخشى بولسا، ياخشىنى بېرىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلىپ بولدى يەنە؟ ئېرىشىپ بولدى. ئەگەر يامان ئىش بولغان بولسا، سىلى دېگەندەك، ئۇ ئادەمنىڭ ئۆزى يامان ئىشنىڭكى ئۆزىنى ئاللا تائالا ئاللىماقچە بىر تەرەپ قىلىپ بولدى. ئۇ سېنىڭ ئىشىڭ ئەمەس. سېنىڭ ئىشىڭ ئەمەس، ئۇنى تۈگىدى ئەمدى ئۇ ئىش. ئاندىن كېيىن ئۆلۈپ كېتىپ بولغان ئادەمنى، ئۇنداق بولغاندىن كېيىن ئۆلۈپ كېتىپ بولغان ئادەم ئۇنداق تىللاشنىڭكى ھېچقانداق نېمىسى يوق. مانا، توغرا تەرىپىچۇ يوق. ئۇ ئۆلۈپ كەتكەن ئادەم يا بىر ھازىر تىللاپ گېپىنى قىلىپ قويساق توختامدا ئۇ؟ توختىمايدۇ. تۈگىدى ئۇ. قىلدىما؟ ئەگەر ياخشى بولغان بولسا ياخشى، يامان بولغان بولسا ئاللىماقچە ئاللا بۇنى قەبرىدە ئازابلاپ، پەرىشتىلەر كىرگۈزۈپ، ئۇرۇپ توقماقتا. مانا قولغا ئاڭلىمايدىغان، كۆزى كۆرمەيدىغان، ئاشۇنداق ئاپىرىپ قىيامەت كۈچلۈك ئاشۇ ئوتنىڭكى ئاشۇ قاقلىتىپ، مانا دوزاخنى بىر تۆشۈككە ئېچىلىپ ئاشۇنداق تۇرىدىغان گەپ. مۇشۇ قىلغان ئىشنىڭ جازاسى مۇشۇمۇ دەپ. ئۇنى تارتىپ بولدى. تارتقاندىن كېيىن يەنە بىز نېمە قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولمايدۇ، دۇرۇسچۇ بولمايدۇ دېدى. بابۇن نەھيى ئەنىل ئىزائى. بۇ توسۇشنىڭكى بابىدۇر، ئازار بېرىشتىن. يەنى ئاللا تائالانىڭكى ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مۇئمىن مۇسۇلمانلارنى توسقانلىقنىڭكى بابىدۇر. نېمىگە؟ نېمىدىن؟ ئازار بېرىشتىن. كىمگە؟ مانا ئۇ ئادەمنىڭ ئۆزى يەنە بىر مۇئمىن مۇسۇلمان ئەر بولامدۇ، ئايال بولامدۇ، كىچىك چوڭ بولامدۇ، بۇنىڭغا ئازار بېرىشتىن نېمە قىلغان؟ توسقان. بۇ ئازار بېرىش، تىللاش. ئۇ چاغدا ئۆچ ئالىمەن دەپ قىلىدۇ، ئۇ تىللاشنىڭ ئۆزى، ما ئازار بېرىشنىڭ ئۆزى. ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۇ ئىشنى قىلمىسىمۇ، يەنى، تىللاش دېگەنىمىز يەر ئاچچىقىنى كەلتۈرىدىغان ئىشنى قىلدى، بۇ بولىدۇ. شۇنداق بولسا مۇنداق شۇ قىلماسلىق كېرەك. ما ئازار دېگەن گەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى بۇ ئازار بەرگەندەك ھېچقانداق بىر ئىش قىلمايدۇ. بىكار، بىكار ئازار بېرىپ، ئۇنى قاقشىتىپ ياكى خاپا قىلىپ مۇشۇنداق قىلىدىغان گەپ. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ ئازا يۇزى ئىزائەن. يەنى ئازار بەردى دەيمىز ئەمدى. مانا بۇنداق قىلىشنىڭكى ئۆزىنىمۇ مانا ئىسلام دىنىمىز، مانا مۇئمىن مۇسۇلمان بولۇش ئېتىبارى بىلەن، مەيلى ئەر بولامدۇ، چوڭ بولامدۇ، مانا بىر-بىرسىگە ئازار بېرىپ، كۆڭلىنى خاپا قىلىشنىڭ ئۆزىنى، ئاۋارە قىلىشنىڭكى ئۆزى نېمە ئەمەس ئۇ؟ قەتئىي دۇرۇس ئەمەس. مەن بىر مۇئمىن مۇسۇلمان بولدۇم دېگەن مۇنداق بىر كىشىگە. چۈنكى مۇئمىن مۇسۇلمان دېگەن نېمە؟ ئۇخۇۋەتۇل ئىسلام. بۇ بىر بەدەنگە ئوخشايدۇ، بىر بىناغا ئوخشايدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئادەمنىڭ ئۆزى، ئۆزىنىڭكى بىر قېرىندىشىنىڭ ئۆزىنى ئازار بېرىپ، ئۇنى خاپا قىلىپ قالغان بولسا، قانداقكى ئۆزىنىڭكى بەدىنىنىڭ ئىچىدىكى بىر ئەزانىڭكى ئۆزىنى، بۇ ئادەم مەسىلەن قولىنى كەسكەندەك، ما گوي مۇنداق قىلىۋەتتى، يا پۇتىنى كەسكەندەك بىر ئىش بولۇپ قالىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھەممىسىگىچۇ قان بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن شۇنداق، بۇنداق ئازار بېرىشنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدا نېمە؟ ھارام. مەيلى ئەر بولامدۇ، ئايال بولامدۇ، ئەر ئايال بولامدۇ، بىر-بىرسىگە شۇ بۇنداق قىلىشنىڭ ئۆزى تىللاش، ئۇنى ئازار بېرىش، بوزەك قىلىش، ئۇنى خارلاش تۆۋەندە كېلىدۇ، خارلاشنىڭ ئۆزى. بۇ ئىسلام دىنىمىزدا نېمە؟ ھارام. ھارام ئىشنىڭ ئۆزى پەقەت ھاراق ئىچىش، زىنا قىلىش، ئوغرىلىق قىلىشلا ئەمەس. يەنى بىر قانچە بىز بىلىۋاتقان ئەمەس. مانا ھاراق، مانا ھارام قىلغان ئىشنىڭكى ئۆزى ئۇنىڭدىن باشقا مۇشۇنداق تىللاش، بىر-بىرسىنىڭ ھەققىنى بەرمەسلىك، ئۇنىڭغا ئازار بېرىشتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇ نەرسىنىڭ ئۆزىمۇ شۇنىڭغا ئوخشاش نېمە ھارام. لېكىن بۇنىڭغا قارىتا ئاللا تائالا ما دۇنيادا ئۇنىڭغا جازاچۇ بەرگەتمىگەن. ئەمما ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، ھاراق ئىچتى، زىنا قىلدى، ئوغرىلىق قىلدى دېگەنلىكتەك مەست بولدى دېگەنلىككە بۇنىڭغا بۇ دۇنيادا ئىسلامىي دۆلەت بولسا ئىجرا قىلىنغان بىر نېمە بار، جازا بەرگەتتى. ئەمما ئۇنىڭدىن باشقا گۇناھلارغا، مانا بەش تۈرلۈك نېمە بار؟ ئۇنىڭدىن باشقا يەنە بىر قانچە تۈرلۈك، مۇشۇنداق ئىسلام دىنىمىزغا قارشى، ھاكىمىيەتكە قارشى چىقتى، توپىلاڭ قىلدى، بۇزۇقلۇق ئېلىپ باردى دېگەنلىكتەك. مانا بۇنىڭدىن باشقا بولۇپ قالغان بولسا، مانا مۇشۇنداق ئازار بېرىش، بۇنىڭكى جازاسى بۇ دۇنيادا يوق. ئۇنىڭكى جازاسى ئۆلگەندىن كېيىن. ئەگەر ما دۇنيانىڭ ئۆزىدە، مەسىلەن، مۇشۇنداق ئازار بېرىپتۇ، تىللاپ قويۇپتۇ، خەپ بولمىسۇن دەپ، ئۇ ئادەمدىن ئەپۇ سورىغان بولسا، مانا تۆۋە دېگەن شۇ بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئۇ دۇنياغا پاكىز بولۇپ بېرىدۇ. بولمىسا شۇ، ما ئادەم ئاغزىم كەلدى دەپ ئازار بېرىۋەرسە، ھېلى سۆزىدە، ھېلى قىلىقىدا، ھېلى نېمىدە، مۇشۇنداق گەپ سۆز نېمىسىنىڭ ئۆزىدە، ئۇنى باشقا تىللاۋەرسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى تۆۋە قىلىپ، ئۇنى قىلماي، ئۆتۈپ كەتكەن بولسا، جەزمەن ئاللا ئۇ دۇنيادا ئېلىپ بېرىدىغان گەپ قىساس يۈزىدىن. مەن سېنى تىللىغان ئادەم، مانا ئازار بەرگەن ئادەم مۇشۇ. ئانداق بولغاندىكىن بۇ يەردە سەن نېمە قىل، بۇنى ئال، نېمەڭنى ئالىسەن دەيدىغان گەپ. ئەگەر ئاش تىللىغان، ئاش ئازار بەرگەن ئادەمنىڭكى ئۆزى، مانا ئۇنىڭدىن ياخشى ئەمەل بولغان بولسا، مانىغا ئېلىپ بېرىدىغان گەپ. ياخشى ئەمەلنىڭ ئۆزى يەتمىگەن بولسا، ئاندىن كېيىن مانىڭكى گۇناھ بولۇپ قالغان بولسا، گۇناھنى ئۇنىڭ ئۈستىگە يۈكلەپ قويىدىغان گەپ. مۇشۇنداق قىساس دەيدۇ، شۇ پاكىز بولۇپ، ئاندىن كېيىن جەننەتكە كىرگەن گەپ بار، پۇل سىراتنىڭ ئۈستىگە كەلگەن ۋاقىتتا شۇ چاغدا بولىدۇ. دېدى ئاللا تائالا، والذين يؤذون المؤمنين والمؤمنات بغير ما اكتسبوا فقد احتملوا بهتانا وإثما مبينا دېدى. ئانداق بىر كىشىلەركى ئۇلار مۇئمىن ئەر، مۇئمىن ئاياللارغا ھېچقانداق بىر ئىشنى قىلماستىن ئۇلار، ھېچقانداق بىر ئازار بېرىشكە لايىق بولمىغان بىر ئىشنى قىلماپتۇ بۇلار. مانا ئاشۇنداق قىلىپ بۇلار نېمە قىپتۇ؟ ئازار بېرىپتۇ ئىنسانغا، يا تىللاپ ياكى دەشكۈرلەپ ياكى قوپاللىق قىلىپ قاپىقىنى تۈرۈپ دېگەنىدەك. مانا مۇشۇنداق قىلغان بولسا، ئۇلار جەزمەن بۆھتاننى ۋە ئوپئوچۇق گۇناھنىڭ ئۆزىنى ئۆزىنىڭكى گەدىنىگە ئېلىۋالغان بولىدۇ. يۈكلىۋالغان بولىدۇ، دەپ ئاللا تائالا مۇشۇنداق دېدى. ئانداق بولغاندىن كېيىن، مانا بىر مۇئمىن مۇسۇلماننىڭكى ئۆزىنى ئاشتا ئازار بېرىشنىڭكى ئۆزى، ئازار بېرىشنىڭ ئۆزى ئەڭ نېمە؟ قىلىقىدا، سۆزىدە ياكى ھەرىكىتى مۇنداق دۆكۈشتە ياكى مۇنداق ئىشتىپ نېمە قىلغان. ئەمما ئۇنىڭ يۇقىرىسىچۇ؟ ئۇنىڭ يۇقىرى مۇشۇنداق تۇتۇپ، سولاپ، ئۇرۇپ، مۇشۇنداق قىلغان بولسا، باغلاپ قوللىرىنىڭ ئۆزىنى، مانا ئاش قويۇپ دېگەنىدەك، مۇشۇنداق قىلغان بولسا، بۇنىڭكى ئەڭ يۇقىرى بولمامدا؟ مانا ئازارنىڭ تۆۋىنى ئاش مۇشۇ. بۇنىڭغا قارىتا ئاللا تائالا مۇشۇنداق دېگەندىكى، ئۇنىڭدىن باشقا مۇئمىنلارنىڭكى ئۆزىنى مۇشۇنداق قىلىشنىڭكى ئۆزى ئەڭ ئېغىر گۇناھ. مانا بۇنداق بىر ئىشنى قىلىشنىڭكى ئۆزى، ئۆزىدىكى دۇنياۋى مەنپەئەتنى دەپ قەتئىي نېمە ئەمەس، ئۇ ھالالچۇ ئەمەس ئىسلام دىنىمىزدا. ئەمدى ھەدىسكە كەلسەك، بىرىنچى ھەدىس. ئابدۇللا ئىبن ئەمر ئىبن ئاس رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئابدۇللا. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مۇسۇلمان دېگەن كىم؟ يەنى ھەقىقىي كامىل مۇسۇلمان دېگەن كىم دېسە، پەيغەمبىرىمىز دەۋاتىدۇ. ھەقىقىي كامىل مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەم قۇرئانى كەرىمدىكى ئاللا تائالا دېگەن. بۇ كىم ئۇ دېسە، مانا دەپ چۈشەندۈرۈۋاتىدۇكى، بىر ئادەمكى مۇسۇلمانلارنى، قالغان مۇسۇلمانلارنىڭ ئۆزى ئۇ ئادەمنىڭ تىلىدىن ۋە قولىدىن نېمە قىپتۇ؟ سالامەت قىپتۇ. يەنى تىلى ۋە قولى ئارقىلىق ئۇ ئادەمگە ئازار بەرمەپتۇ. قولىدا، تىلىدا ئازار بېرىپ، تىللاپ، ئۇنداق قوپاللىق قىلىپ، ئۇنداقچۇ قىلماپتۇ. تىلىدىچۇ، نېمە، قولىدا ئۇنى دەشكۈرلەپ ئازار قىلماپتۇ. چۈنكى بۇ ئىككى گەپنى ئۆزىنى ئېلىشى. چۈنكى بىر ئادەمگە ئازار بېرىشنىڭكى ئاساسى بۇ ئىككى تەرەپتىن كېلىدۇ. بىرسى قول، يەنە بىرسى نېمە؟ ئاغزىدىن. ۋە ئۇنىڭدىن باشقا پۇتىدىنمۇ كېلىدۇ زادى. ئاش چىرايىدىنمۇ كېلىدۇ، ھەرىكىتىدىنمۇ كېلىدۇ، تاراق-تۇرۇق، ۋاراقنى مېڭىشتۇرۇشتىنمۇ كېلىدۇ. پەيغەمبەر بۇ يەردە ئىككىنى دېيىشى، قالغان تەرەپتە مەسىلەن ئۇرۇپ ئازار قىپتۇ. مەسىلەن تېپىپ ياكى بىر ئىش قىلىپ، يا مۇشۇنداق ياكى ئۈسۈپ دېگەنلىدەك دەيلى. بۇنداق قىلسا بۇنىڭ ئىچىگە كىرمەيدۇ دېمەكچى ئەمەس. يەنى بۇ ئىككىسى ئاساس. يەنى قالغان يەردە قىلسىڭىزمۇ، بۇ يەردە ئەمدى ئاساس مۇشۇ بولغان، شۇ پەيغەمبەر مۇشۇنىڭ جىق چىققاندىكى بۇ ئىشلارنىڭ ئۆزى بۇ يەردە شۇ دېيىشلىك. بولمىسا قالغان ئەزا ئارقىلىق ئازار بېرىپتۇ، تىللاپتۇ يا بىر ئىش دەشكۈرلەپ، بۇنداق ھاقارەت قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە ئەمەس ئۇ؟ كامىل، مۇكەممەل بولغان مۇسۇلمان ئەمەسكى. بۇ ئادەمنىكى ئىسلامى، بۇ ئادەمنىكى ناقىس بولۇپ، ئۇنىڭدىكى بۇ ئادەمنىكى بۇ ئىمان ئىسلامنىڭ ئۆزى، بۇ ئادەمنىكى ئىمان ئىسلامنىڭ ئۆزى كۆزلىگەن ئۇنداق بىر، كۈتكەن ئۇنداق بىر مەقسەت بۇنىڭدىن چىقمايدۇ دەيدۇ. شۇڭا بۇنىڭكى ئىمانى ئۇ ئادەم ھېچقانداق نەرسە تەسىر كۆرسىتەلمەيدۇ. يەنى ھازىرقىدەك. ھازىر بولمىسا ئىمانىم بار، مەن مۇسۇلمان دەيمىز. بۇ ئىمانىم بار، بۇ مۇسۇلمان دېگەن گەپنىڭكى ئۆزى بىزگە نېمە ئۈچۈن؟ قانداقكى سەلەپلەر بۇرۇنقى كىشىلەرگە شۇنداق تەسىر قىلىپ، دۇنيا ۋە ئاخىرەتتە بەختلىك تۇرمۇشنى، ئىشلارنى ئېلىپ كەلگەندەك، نېمە ئۈچۈن بىزگە ئېلىپ كېلەلمەيدۇ؟ چۈنكى بىزنىڭكى ئىمانىمىز ۋە ئىسلامىمىز مانا مۇشۇ بۇيرۇغان نەرسە قىلغىلى ئۇنماي، ھەم توسقان ئىشنى مانا يانماي، مۇشۇنداق قىلغانلىقتىن بۇنىڭ بىلەن بۇ پۈتۈن بولماي، پۈتۈن بولۇپ رەسمىي كۈچلۈك بولماي، ئاندىن كېيىن بۇ ئاجىز، كۈچكە ئىگە بولمايدىغان مۇشۇنداق بولۇپ قالغانلىقتىن شۇ بولغان گەپ. يەنى بۇ نېمە ئۈچۈن بىز مۇشۇنداق خانىۋەيران يۈرىمىز ھازىر ئىسلام دۇنيا، پۈتۈن دۇنيادا قالغان مۇسۇلمانلار ھەم بىزلەر؟ بۇ. بۇنى دەيدىكى، خەق بىر تەرەپنى تىللاۋاتقان بىر-بىرسىنى ھازىر مېنىڭ تىللاشنىڭكى ئۇسۇلى ناھايىتى ئاسانلىشىپ كەتتى. يەنى بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە، بېرىپ يۈرۈپ، يا خەت ئەۋەتىپ يۈرۈپ، ئاشۇ يەردە قىلمىسا بولمايتتى. ھازىر ئۆينىڭ ئىچىدىلا بىر ئادەم كۆرمىدى دەپ بىر بۇلۇڭغا ياكى يوتقاننىڭ ئىچىگە كىرىۋېلىپ دېسە، شۇ چاغدا بولىدىغان بولۇپ كەتتى. مانا مۇشۇنداق بولۇپ كەتكەن ۋاقىتنى ھازىر كۆرۈۋاتىمىز. بىزنىڭكى خاپىلىقىمىز شۇنداق ھەر تەرەپتىن چوڭ بىر نېمە، بىزنىڭ خاپىلىقىمىز ئاشتاق بولغان بولسا، ئاندىن كېيىن بۇ يەردە كېلىپ بىزنىڭكى مانا بىر-بىرسى تىللىشىپ، ھاقارەت ئېتىپ، كەمسىتىپ، ئازار بېرىشتىن ئىبارەت بولغان، ئۆز ئىچىمىزدىكى بولغان مۇشۇنداق گۇناھ مەسىيەتنىڭكى سەۋەبىدىن ئۇ بىر تەرەپتىن شۇ كېلىۋاتىدۇ. مانا مۇشۇ قارىغان ۋاقتىمىزدا بىز ئۇيغۇر مۇسۇلمان خەلقىمىز ناھايىتى نېمە ئىكەن؟ چىداملىق. مانا ئەشەددىي دۈشمەن بىزگە قىلمىغان ئىشنى قالمىدى. روھىي ۋە ماددىي تەرەپتىن شۇنداق قىلىۋاتىدۇ. ئالساق، كۆرسەك، كۈندە مېنى سۈكۈنىتى شۇ خەۋەر بار. ھېچبىر نېمىمىز يوق. ئەمما ئۆز ئىچىمىزدىچۇ، يەنە ئۆز ئىچىمىزنىڭ ئۆزىدە، مانا ئەينى خىتاي بولمىسا خىتايلاشقان، خىتاينىڭكى خۇي مىجەزى ئېلىپ قالغان، مانا ئاشتاق ئىنسانلارنىڭ ئۆزى مەن مۇئمىن مۇسۇلمان دەپ تۇرۇپ، يا مۇسۇلمان چىقىپ كەتسە بولىدىغان گەپ. ئۇ ھېچقانداق ئەركىن دۇنيا بىز تۇتۇۋالمايدۇ ئەمدى. ھە، بۇنىڭ ئۈچۈن ئۇنداق قىلماي، مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ، يەنە ئاشۇنداق ئادەم تىللاۋاتقان، خارلاۋاتقان، بۆھتان چاپلاردا خارلاۋاتقان. مانا مۇشۇ ئىشنى شۇ كۆرۈۋاتىمىز. مانا مۇشۇ ئىشنى كۆرۈش ئارقىلىق بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئاللا بۇنىڭغا قارىتا جازا بېرىپ، سىزنىڭ تېخى ئىشىڭىز لايىق ئەمەسكەن دەپ، تېخىمۇ سۈرگۈن قىلىپ، ئۇ يەردىن يېقىن بىر يەرگە چىقساق، ئۇ يەردە تۇرالماي، ئۇنىڭدىن كېيىن ما يەرگە كەلدۇق، بۇ يەردە تۇرالماي، ئاندىن كېيىن بۇ يەر جىق بولۇپ قالدۇق دەپ، جىق بولۇپ قالدى، بۇ تېخىمۇ بىر يەرگە كېلەلمىغاندىن كېيىن، بىر يەرگە ئىتتىپاق مۇنداق بولالمىغاندىن كېيىن، ئاپىرىپ دۇنياغا تېرىقتەك چېچىپ، بۇ يەرنىمۇ سەت كۆرسىتىپ چىقىپ بولغان تىللاپ، ئاندىن كېيىن مۇشۇنداق قىلغان بىر ھالەتكە ئەكېلىۋاتىدۇ ئاللا تائالا. بۇ ئۆزلۈكىدە بولمايدۇ ما ئىش. بىز دەيمىزكى، مەن ئويلاپ قىلدىم. يا دۇنيادا سىزنىڭكى تۇغۇلۇشىڭىز، سىزنىڭكى بېشىڭىز چىققان بىر تال تۈك بىر تال چىقمايدۇ يۈزىڭىزگە ۋە بەدىنىڭىزگە. ئۇنداق بولغاندىكىن سىزنىڭكى تۇغۇلۇپ ئاشۇ يەرگە بېرىپ، ئۇنىڭدىن كېيىن ما يەرگە كېلىپ، ئۇ يەردە ئۇ يەرگە كېلىپ، بۇ يەرگە بېرىپ، ئۇنىڭ ئۇ يەرگە بېرىشىنى بىكار قىلامدا ئۇ؟ ئاللانىڭ خەۋىرىسىز بولامدۇ؟ ئاللانىڭكى ھېكمىتىسىز يا ئاللانىڭكى ھېچقانداق بىلمەسلىك قىلىۋالامسىز ئۇ ئىشنى؟ ئۇنداق ئىش يوق. يەنە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، مۇھاجىر دېگەن كىم دېسە، مۇھاجىر ئانداق بىر كىشىكى تەرك ئەتتى ئۇ كىشى، ئانداق بىر نەرسىگە ئاللا ئۇنىڭدىن نېمە قىلدى؟ توستى. يەنى ئاللا توسقان نەرسىنى ئۇ ئادەم تەرك ئېتىپ قىلمىغان بولسا، ھەي مۇھاجىرلار، مەن مۇھاجىر بولدۇم دەپ، ۋەتەننىڭ ئۆزىدىن، شۇنداقلا ئۆزى تۇغۇلغان جايىنىڭ ئۆزىدىن، شۇنداقلا ئىسلامىي يۇرت قىلىۋالغان ئۆزى مۇھاجىر، مۇھاجىرلىق پەزىلىتى ئالدىم دەپ ئۇنداق مەغرۇر ئۇنداق بولماڭلار. ئۇنى مەن مۇھاجىر دەپ ئۇنىڭدىكى بۇ يەردە ھارام، خاتا ئىشنى قىلىپ، ئۇنداق قىلساڭلار بۇ نېمە ئەمەس ئۇ؟ مۇھاجىرنىڭكى ھەقىقىي ماھىيىتى ئەمەس. قانداقكى سىز ماددىي تەرەپتىن، زاھىرىي تەرەپتىن، ۋەتەندىن بەدىنىڭىزنى كۆتۈرۈپ ماياك چىققاندەك، مەنىۋى تەرەپتىن ئىبارەت بولغان روھىي تەرەپتىنمۇ ئاللا تائالا توسقان نەرسىنى ئۇنى تەرك ئېتىش، شۇ يەردە قېلىپ قالىدۇ ئەمدى شۇ زېمىن. ئاشۇ، ۋاي كاپىر بېسىۋالدى، زۇلۇم قىلدى، توغرا كەلمىدى دېگەندىن كېيىن، ئۇ يەردە ئاندىن كېيىن ۋەتەننى تاشلىۋاتقاندەك سىزمۇ پۈتۈن ھارام ئىشنىڭ ھەممىنى يەردە تاشلىۋاتىسىز. تاشلىۋېتىپ ئاندىن كېيىن كەلسە بۇ ھەقىقىي مۇھاجىر بولىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەنتى. دېدى. ئەمدى بۇ گەپنى دېيىشتە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بەزى مۇھاجىر دەپ قارالغان ئادەمنىڭ ئۆزى، ۋاي بىز مۇھاجىر بولۇپ مۇنداق قىلدۇق دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بەزى بىر خاتا ئىشنى قىلىپ قالغان بولۇشى مۇمكىن. شۇنىڭغا قارىتا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەقىقىي مۇھاجىر، يەنى قۇرئانى كەرىمدىكى ئاللا كۆرسىتىۋاتقان مانا مۇشۇ دېگەنچۇ مۇشۇ ئەمدى. ئەگەر مۇشۇنداق بولسا مۇھاجىرلىق تەرك ئەتمىگەن بولىدۇ. ھىجرەتنىڭ مەنىسى تەرك ئېتىش يا، تەرك ئەتمىگەن بولىدۇ. ئۇ زاھىرىي تەرك ئەتمىگەن ئاساس ئىش نېمە؟ روھىي تەرەپنى تەرك ئېتىش كېرەك. يەنى مەنىۋى نەرسە تەرك ئېتىش كېرەك. ئۇ نېمە؟ ھارام نەرسە قىلماسلىق، بۇيرۇغان نەرسىنى شۇ قىلىش. ئۇ يالغان. مەن مۇھاجىر دەپ ئاشۇ ئىككى تەرەپ كۆرۈپ، بىز ئاللا مۇھاجىر دەپ، ۋاي بىز مۇھاجىرلار مۇنداق، مۇنداق دېگەن. ئۇ، سىز مۇشۇنداق بولمىسا ھەقىقىي مۇھاجىر ئەمەس. ئەمما خەلق ئوتتۇرىدا بىز مۇھاجىر دەيمىز، توغرا. ئەمما ئاللانىڭ دەرگاھىدا ئۇ دۇنيادا ئۈچۈن ئەمەس ئۇ. ھارام نەرسە تەرك ئېتىش بىلەن بىرلىكتە، ھەمدە ۋەتەننى زاھىر تەرەپ تەرك ئەتكەن ۋە ئاشۇ نەرسىنى بىر يىللىق تەرك ئېتىشىڭىز كېرەك، ھارام نەرسىنىڭ ئۆزىنى. مانا بۇ ھەدىس مۇتتەپەقۇن ئەلەيھ. ئىككىنچى ھەدىس. يەنە ئەبۇ ئابدۇللا ئىبن ئەمر رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئابدۇللا، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. بىر ئادەمنىكى ياخشى كۆرسە، شۇكى يىراق قىلىنغان ئۇ ئادەمنى دوزاختىن. دوزاختىن مەن بىر يىراق بولاي، مەن كىرمەي دېگەننى ياخشى كۆرسە، ۋە جەننەتكە نېمە قىلاي؟ جەننەتكە كىرەي، مەن دوزاخ دېگەننى يېقىنمۇ كىرىپ قالماي دېگەننى ياخشى كۆرگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە كەسۇن مانا فەلتەئتىھى مەنىيەتۇ. پەس كەلسۇن شۇ ئادەمگە، ئۇ ئادەم ئۆلۈمى كەلسۇن. يەنى ئۆلۈمى كەلسۇن، ۋاھالۇكى ئۇ ئاللاغا ۋە ئاخىرەت كۈنىگىچە ئىمان ئېيتقان ھالەتتە. يەنى ئۇ ئادەم ئاشۇ ئاللا، ئاللا قىيامەت كۈنى ئىمان بار ھالەتنىڭ ئۆزىدە ئۇ ئادەمگە ئۆلۈمىچۇ كەلسۇن. يەنى داۋاملىق بۇ ئادەم شۇ ئۆلگەن قەدەر ئىماننىڭ ئۈستىدە مۇستەھكەمچۇ تۇرسۇن. ئىمان نېمىنى بۇيرۇغان بولسا، شۇنى قىلىدىغان، نېمىنى توسقان بولسا، شۇنىچۇ يانىدىغان مۇشتاق ھالەتتىچۇ بولسۇن. ئاندىن مۇشتاق بولسا، ئۇ ئادەم مانا دوزاخ يىراق، جەننەتچۇ يېقىن بولۇپچۇ كىرىدۇ دەيدۇ. ۋەيلى كەلسۇن، ۋەلياتى ئىلەن ناس. ۋەيلى كەلسۇن، كېلىدۇ، كەلسۇن ئادەملەرگە. ئانداق بىر كىشىكى مانا، مانا كەلتۈرسۇن ئادەملەرگە، مانا، ئۇ ئادەم ئادەملەرگە. ئانداق بىر نېمىسىكى ياخشى كۆرىدۇ ئۇ ئادەم شۇكى كەلتۈرۈلگەي، مانا ئۇ ئادەمگە. مانا ئۇ ئادەمگە كەلتۈرۈلۈشى ئۇ ئادەم ياخشى كۆرىدىغان بىر نەرسە بار. ئۇ نېمە؟ خەقتىن كۈتىدىغان بىر نەرسە بار، ياخشى. ئۇ قاۋۇ، ۋاي، مېنى ھۆرمەتلىسە، ئۇلۇغلىسا، تىللىمىسا، مۇشۇنداق، ھۆرمەتلەپ، مۇشۇنداق قىپتۇ، ناھايىتى ئىتتىپاق، ئىناق، ھەممىنى ئىلتىپات قىلىپ كۆرسىتىپ تۇرسا دېگەن گەپنى نېمە قىلىدۇ؟ باشقا ئادەمدىن بۇنى كۈتىدۇ. شۇ كۈتۈگەن نەرسىگە ئۆزىنى بۇ ئادەم نېمە قىلسۇن؟ قالغان ئادەمنى كەلتۈرسۇن. ئۇ ئادەمگە نېمە قىلسۇن؟ ياخشى مۇئامىلە، ياخشى ھەرىكەت، گەپ-سۆز، ھەرىكەت، قەلبىدە مۇئامىلە، ھەممىنى شۇ مۇشتاقچۇ قىلسۇن. مانا مۇشۇنداق قىلسا، مۇشۇ ئىككى كىشىنىڭكى ئۆزى، مانا داۋاملىق ئىماننىڭ ئۈستىدە تۇرۇپ، ئىككىنچىسى خەلققە داۋاملىق ياخشى قىلغان بولسا، سۆز ھەرىكەتنىڭ ئۆزىدە ئەخلاقى ياخشى بولغان بولسا، مانا بۇ ئادەم دوزاخقا يىراقلىشىپ، جەننەتكىچۇ كىرىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. ئاندىن ئۇنىڭدىن كېيىن بىزنىڭ ئارزۇسىمىز جەننەتكە كىرىش. مۇشۇنى شۇ قىلىشىمىزچۇ كېرەك. مانا بۇ ھەدىس، ئۇزۇن ھەدىسنىڭ بەزىسى بولۇپ، بۇ ھەدىسنىڭ ئۆزى تائەتۇ ۋۇلاتىل ئۇمۇر دېگەن بابتا ئۆتۈپ كەتكەن بىر ھەدىس بار، ناھايىتى ئۇزۇن. شۇ ھەدىسنىڭ بەزىسى بۇ. چۈنكى ما بابقا ئالاقىدار بولغان شۇ يەردە نېمە قىلدى؟ ئەكەلدى. دەيدۇ ئىمام نەۋەۋى، ئازار بېرىش. ئاندىن ئۇنىڭدىن كېيىن، مانا ئازار بەرمەسنىڭ ئۆزى، مانا قانداقكەن ئۇ ئادەمنى دوزاخقا ئەكىرمەي، جەننەتكە ئەكىرىدىكەن. ئازار بېرىشنىڭ بۇنىڭكى مەپھۇم مۇخالىپىسىنى ئالساق، يەنى بىر ئادەم ئۆزى ئازار بېرىپتۇ. ئازار بەرگەن بولسا، ئەگەر ئىمان ئۈستىدە بولسىمۇ، مانا ئۇنى كەلتۈرمىگەن بولسا، بۇ ئادەم نېمە قىلىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ جەننەتكە كىرەلمەيدۇ، دوزاخقا يېقىنلىشىپ قالىدۇ. يەنى ئازار بېرىشنىڭ ئۆزى بىر مۇئمىن مۇسۇلمان قېرىندىشىغا، مەيلى ئەر بولسۇن، چوڭ بولسۇن، نېمىسىگە، مانا بۇ ئۇ ئادەمنىڭ دوزاخقا كىرىشكە سەۋەب بولۇپ قالىدۇ. شۇڭا ئازار بېرىشنى نېمە قىلىشىمىز كېرەك؟ ئۇنىڭدىن دىققەتچۇ قىلىشىمىزچۇ كېرەك، دەيدۇ پەيغەمبەر. بابۇ نەھى ئەنى تەباغۇدى ۋە تاقاتۇئى ۋە تادابۇرى. بۇ توسۇشنىڭ بابىدۇر. يەنى ئىسلام دىنىنى مۇسۇلمانلارنىڭكى، ئىسلام دىنىنىڭكى مۇسۇلمانلارنى توسۇشنىڭكى بابىدۇر. نېمىدىن؟ تاباغۇز. بىر-بىرسىگە دۈشمەن كۆرۈش، بىر-بىرسى بىلەن ئالاقىنى ئۈزۈش، بىر-بىرسىنىڭكى كەينىنى شۇ قىلىش. ياكى كەينىدىن گەپ قىلىش. يەنى بىر-بىرسى كەينى قىلىپ مۇشۇنداق تەتۈر قاراش. مانا بۇنداق بىر ئىشنىڭكى ئۆزىنى ئىسلام دىنى نېمە قىلىدۇ؟ ئۇ مۇسۇلمانلارنى توسىدۇ. ئۇنداق قىلماڭلار، بىر-بىرسىنى دۈشمەن كۆرىدىغان، ئۆچ كۆرىدىغان، دۈشمىنىم دەيدىغان، شۇنىڭدەك بىر-بىرسىنىڭ ئۆزىنى دۇنيانىڭ ئىشىنى دەپ ئالاقىنى ئۈزۈۋاتىدىغان، بىر-بىرسى كەينىنى دۈمبەڭنى قىلىپ تۇرىدىغان بۇنداق بىر ئىشنى قىلماڭلار. بۇ ئىسلام دىنىمىز ئۇخۇۋەت دىنى بولغان، مەھەببەت دىنى بولغاندىكىن بىر-بىرسىنى ئۇخۇۋەت كۆرۈپ، بىر-بىرسىنى ياخشى كۆرىدىغان مۇشۇ دىننىڭكى، مۇشۇ نېمىنىڭ ئۈستىگە قۇرۇلغان دىن. ئۇنداق بولغاندىكىن بۇنداق بىر ئىشنى قىلماسلىقچۇ كېرەك. بۇنىڭ ئۈچۈن قىلماڭلار دەيدۇ ئەمدى. مانا مۇشۇنىڭ ئۈستىدە دەيدۇ. دېدى ئاللا تائالا، ئىننەمەل مۇئمىنۇنە ئىخۋەتۇن. بۇ يەردە ئىننەما ھەممىمىزگە مەلۇم ھەسر دەيدىغان بىر قائىدە بار. ئىننەما ھەسر دەيدۇ. ھەسر دېگەن نېمە؟ يەنى ئۇنىڭدىن كەلگەن نەرسە پەقەت ئاشۇ خەبەرگە شۇنى باغلاپ قويۇش. بۇنىڭ نەرسىگە ئۆتمەيدۇ دېمەكچى. يەنى مۇئمىن پەقەتلا قېرىنداشتۇر دېدى. مۇئمىنلار بىر-بىرسى بىلەن قېرىنداشتۇر. بۇنىڭدىن يەنە بىر نەرسىگە ئۆتۈپ، بىر قېرىنداش بولمايدىغان، بىر-بىرسىگە دۈشمەنلىشىدىغان، مۇنداق خاپا بولۇشىدىغان، بىر-بىرسىنىڭ گېپىنى قىلىپ تەتۈر قارىشىدىغان، ئۇنداق بىر ئىشقا ئۆتمەيدۇ مۇئمىن، دېدى ئاللا تائالا. ئانداق بولغاندىن كېيىن ئاللا تائالا مۇشۇ ئايەت مۇشۇنداق دېگەن بولغاندىن كېيىن، بىزنىڭكى بىر-بىرىمىز بىلەن مانا ئالاقىمىزنى ئۈزۈشىمىز، بىر-بىرىمىزنى دۈشمەن كۆرۈشىمىز، ئۆچ كۆرۈشىمىز ۋە ئارقىنى قىلىشتىن ئىبارەت بولغان بۇنداق قىلىشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ بىزنىڭكى ۋۇجۇدىمىزدىكى ئىماننىڭكى زىتى ئۇ، خاتا. يەنە دېدى ئاللا تائالا، ئەزىللەتىن ئەلەل مۇئمىنىن، ئەئىززەتىن ئەلەل كافىرىن، دېدى. مۇھەممەدۇر رەسۇلۇللا دەپ. ۋەللەزىنە مەئەھۇ ئەشىددائۇ ئەلەل كۇففار رۇھەمائۇ بەينەھۇم دېگەن مۇشۇ ئايەتقۇ ئەمدى. ھە، باشقا ئايەتمۇ؟ ئەزىللەتىن مۇئمىن دېگەن نېمە؟ مۇئمىن مۇئمىنلارغا خار بولىدۇ دەيدۇ. كەمتەر بولىدۇ. مۇئمىن بۇنى كۆرگەن ۋاقىتتا ھازىر نېمە؟ بۇنىڭكى دەل ئەكسى، مۇسۇلمان مۇسۇلمانغا ھۆركىرەيدۇ. ئەمما ئۇنىڭكى غەيرى بولغان، مانا ئاللا تائالا كاپىرلارغا نېمە دېدى؟ ئەئىززەتەن ئەلەل كافىرىن دېگەنتى. دېدى. كاپىرلارغا نېمە بولسا نېمە؟ قاتتىق قول. غالىب كېلىدۇ دەيدۇ. ھەممە نەرسىدە. ھازىرچۇ بۇنىڭكى دەل تەتۈر بولۇپ قالدى-دە. مۇسۇلمان كۆرسە، مۇسۇلمان ئۇقماس، ۋار، جاۋ-جۇ، ۋارقىراپ ئاشۇنداق قىلىپ كېتىدۇ. ئەمما كاپىر كەلسىچۇ، ئاش مۈشۈكتەك بولىدىغان گەپ. بۇ مانا قۇرئانى كەرىم مانا مۇئمىن مۇسۇلمانلارغا دەۋاتقان، بۇيرۇۋاتقان ئىشنىڭكى دەل تەتۈرى. بۇ نېمە؟ تۈپتىن خاتا. مۇشۇ ئەخلاقىمىز بۇزۇلۇپ كەتتى. مۇئمىن مۇسۇلمانغا كۈچىمىز يېتىدۇ، ئەمما ئۇنىڭ غەيرىگىچۇ كۈچىمىز يەتمەيدۇ. شۇڭا ئۇنى بوزەك قىلىپ، قىلمىغان ئىشىمىز قالمايدۇ. ھەتتا ئۆلتۈرۈپ مۇرتەت دەپ، دىندىن چىقتى دەپ ئاشۇ ئىشنى شۇ قىلىمىز. ئەمما شۇ ئىشنىڭ ئۆزىنى، ئەگەر بىزنىڭكى غەيرىمىز بولغان پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە مەدھىيلىگەن، ئۇنى قاتتىق قول قويغان بولساق، ھە، بۇ مۇئمىننىڭ ئۆزى بۇ يۇمشاق ئەمەسكەن، قاتتىقكەن دەپ، ئۇ چاغدا زېمىنىمىزمۇ قارىمايتتى. يەنە دېدى ئاللا تائالا، مۇھەممەدۇن رەسۇلۇللا ۋەللەزىنە مەئەھۇ ئەشىددائۇ ئەلەل كۇففار رۇھەمائۇ بەينەھۇم دېدى. مۇھەممەد ئەلەيھىسسالام بولسا ئاللانىڭ ئەلچىسىدۇر. ۋە مۇھەممەد ئەلەيھىسسالام بىلەن بولغان كىشىلەر كاپىرلارغا نېمىدۇر؟ قاتتىقتۇر. سۆزىدە، مۇئامىلىسى نېمىدۇر؟ قاتتىقتۇر. ئەمما ئۆز ئوتتۇرىسىدا بىر-بىرسى بىلەن رەھىمدىلدۇر. بىر-بىرسىگە مېھىر، شەپقەت، بىر-بىرسىگە كۆيۈنىدىغان كىشىلەردۇر دەپ، مانا ئاللا تائالا بۇ ئايەتنىڭ ئۆزىدە مۇئمىنلارنى، شۇنىڭدەك يۇقىرىقى ئايەتنىڭ ئۆزىدە مۇئمىن مۇسۇلمانلارنىڭ ئەخلاقىنى شۇ بۇ يەردە ئۆلچەپ بەلگىلىۋاتىدۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇنىڭكى قارشىسى بولغان بىر-بىرسىگە ئۆچ، بىر-بىرسىگە دۈشمەن كۆرۈش، بىر-بىرسىگە كەينى قىلىشتىن ئىبارەت بولغان بۇ نەرسىنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدا نېمە قىلغان؟ ئۇ ھارام قىلغان ئىش. بۇنى توسقان. مەن مۇئمىن مۇسۇلمان دېسەم، بۇ ئىشنى قىلماڭ دەپ. ئەمدى ھەدىسكە كەلسەك، بىرىنچى ھەدىس. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، لا تاباغادۇ. بۇ يەردە تاباغادۇ دېگەن تاپائەلە بابى ھەممىمىز بىلىمىز، بۇ يەردە ئىشتىراك مەنىسىنى بىلىدۇ. بىر-بىرسىڭلار دۈشمەن بولۇشماڭلار. ۋە بىر-بىرسىڭلار نېمە بولۇڭلار، ھەسەت قىلىشماڭلار. بىر-بىرسىڭلار ئارقاڭنىچۇ قىلىشماڭلار. دۇبۇرۇڭنى كەينىڭنى قىلماڭلار. ئاكەس مۇنداق قالىۋالغان ياكى ئۇنداق قىلماڭلار. ۋە بىر-بىرسى ئالاقاڭنى ئۈزمەڭلار. ۋە بولۇڭلار، ھەي ئاللانىڭ بەندىلىرى، قېرىنداش بولۇڭلار. ئۇخۇۋۋەت بولۇڭلار دەيدۇ. مانا مۇشۇ ھەدىس ئىسلام دىنىمىزدىكى ئەخلاق جەھەتتە بىر مۇئمىن مۇسۇلماننىڭكى ئەخلاق، يەنى ئۆزى بىلەن ئەمەس، شەخسىي تەرەپتىن مۇئامىلە، يەنە بىر مۇئمىن بىلەن ئەڭ ئاز بىر ئىككى مۇسۇلمان ياكى ئۇنىڭ جىق بىلەن ئالاقىلىشىش، يەنى جامائەت، كوللېكتىپ جەھەتتىكى بولغان ھەق ھوقۇقىنى بۇ يەردە ئەخلاقنى دەۋاتىدۇ. يەنە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھالال بولمايدۇ ھېچقانداق بىر مۇسۇلمان ئۈچۈن شۇكى تەرك ئەتكەن ئۆزىنىڭ قېرىندىشى ئۈچ كۈندىن يۇقىرى. ئۈچ كۈندىن يۇقىرى ئۆزىنىڭ دىنىي قېرىندىشىنىڭكى، ئۆزىنىڭ دۇنيانىڭكى مەنپەئەتىنى دەپ، بۇنداق بىر تەرك ئېتىشنىڭ ئۆزى قەتئىي نېمە ئەمەس، بۇ ھالال ئەمەس دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنداق نېمە قىلدى؟ دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى ئۆزىنىڭ قېرىندىشى، يەنى ئۆزى نېمە بولمىغان، دۇنياۋى كىچىككىنە مەنپەئەتنى دەپ مۇشۇنداق قىلىپ قالغان، ئۇنداق تەرك ئېتىشكە بولمايدۇ ئەمدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئاياللىرىنى بىر ئاي مۇشۇنداق تەرك ئېتىۋاتتى. ئۇ باشقا ئىش. ئەگەر ئاشۇنداق بولۇپ قالغان بولسا، بۇنى تەزىر، ئىبرەت يۈزىسىدىن ئۇنداق بىر پايدا قىلغان ئىش بولسا، ئۇ باشقا ئىش ئەمدى. ئىككىنچى ھەدىس. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، جەننەتنىڭكى دەرۋازىسىنى دۈشەنبە، پەيشەنبە كۈنىچۇ ئېچىلىدۇ. شۇنىڭ بىلەن مەغپىرەت قىلىنىدۇ ھەر قانداق بىر بەندىگىكى، ئۇ ئاللاغا ھېچقانداق بىر نەرسە نېمە قىلمايدۇ، شېرىك كەلتۈرمەيدۇ. شېرىك كەلتۈرمىگەن كىشىنىڭكى گۇناھىنىڭ ھەممىنى نېمە قىلىدۇ؟ شۇ پەيشەنبە، دۈشەنبە كۈنى ئاللا كەچۈرۈۋاتىدۇ، ئەپۇ قىلىۋاتىدۇ. لېكىن بىر ئادەمكى بولدى، ئۇ ئادەم بىلەن ئۆزىنىڭ قېرىندىشىنىڭكى ئوتتۇرىسىدا دۈشمەنلىك بولدى، ئۆچەكەش بولغان بولسا، بۇ ئادەمنىڭكى گۇناھىنى مەغپىرەت قىلمايدۇ. بەس دېيىلىدۇ ئاللا تائالا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە دەيدۇ؟ ئۇندۇرۇ ھازەينى، قاراپ بېقىڭ مانا ئىككى ئادەمگە. ھەتتاكى بۇلار بىر ئىككىسىنىڭ ئۆزىنى نېمە قىلغان؟ ئىسلاھ قىلىشقا. يەنى ئىسلاھ، يەنى ئەپلەشكەن. ئەپلەشكەن قەدەر بۇنىڭ شۇ قاراپ تۇرۇڭلار. بولمىسا بۇنىڭ گۇناھى نېمە دەيدۇ؟ ئاللا تائالا پەرىشتە بۇيرۇق قىلىپ، ئەپۇچۇ قىلماڭلار. يەنى ما پەرىشتە ئۆچۈمە ئۇ گۇناھىسىنى. قاچانكى بىر-بىرسى ئەپلەشسۇن، ياخشىلاشسۇن، ئاندىن كېيىن ئۇ چاغدا بۇنىڭ گۇناھىنى نېمە قىلىڭلار؟ مەغپىرەت قىلىڭلار دەپ ئاللا تائالا مۇشتاقچۇ دەيدۇ. ئەمدى يەنە بىر رىۋايەتتە، شۇ ئىمام مۇسلىم ئۈچۈن بولغان يەنە بىر رىۋايەتتە، تۇغرادۇل ئەمال، يەنى توغرا قىلىنىدۇ ئەمەللەر، بەندىلەرنىڭكى ئەمەللىرىنى ھەر پەيشەنبە كۈنى ۋە دۈشەنبە كۈنى دەيدۇ. ئانىدا دۈشەنبە دەپ بار، كۈل دەپ يوقكەن. ما رىۋايەتنىڭ ئۆزىدە ھەر ھەپتىنىڭكى پەيشەنبە، دۈشەنبە كۈنى بەندىلەرنىڭكى ئەمەللىرى ئاللاغا، ما يازغان پەرىشتەنىڭ ئۆزى ئاللاغا توغرا قىلىپ، ۋاي، مەن بەندىلەر بىر ھەپتىلىك ياكى 3-4 كۈنلۈك ئەمەل مۇشۇ دەپ، ئەتىسى ئاخشامى كېلىپ مۇشۇنداق توغرا قىلىدىغان گەپكەن. ۋە زىكىر قىلدى يۇقىرىقىنىڭ نېمىسىنى، ئوخشىشىنى نېمە قىلدى، ئۇ يەردە زىكىرچۇ قىلدى دەيدۇ ئەمدى. ئاندىن ئۇنىڭدىن كېيىن، مانا ھەر پەيشەنبە، دۈشەنبە كۈنى مۇشۇنداق توغرا قىلغاندىكىن، شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ گۇناھنىڭ ئۆزىنى مانا ئاللا تائالا مۇنداق قاراپ، كۆچۈرۈۋېتىڭلار دەيدىغان گەپ. ئەگەر بىر قېرىندىشى بىلەن يەنە بىرسىنىڭ ئوتتۇرىدا ئاداۋەت بولۇپ، ئۆچمەنلىك بولۇپ قالغان بولسا، بۇ ئادەم ئوڭشالمىسا ئىككىسى، بۇنى گۇناھنى مەغپىرەت قىلمايدىكەن. قاچانكى ئوڭشالغان ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن ئاللا بۇ ئادەم گۇناھنى نېمە قىلىدىكەن؟ مەغپىرەت قىلىدىكەن. يەنى دېمەك، بىر-بىرسى بىلەن مۇشۇنداق ئالاقىنى ئۈزىدىغان، دۈشمەنلىشىش ۋە بىر-بىرسىنىڭكى ئۆزى كەينى قىلىۋېلىشنىڭكى ئۆزى، مانا گۇناھنىڭكى مەغپىرەت بولۇشىغا توساللىق قىلىدىكەن. مەغپىرەت بولۇشقا توساللىق قىلغاندىكى، دېمەك، بۇنداق قىلىشنىڭكى ئۆزى ئىسلام دىنىمىزدا نېمە بۇ؟ ھارام. ئىللاكى بۇ يەردە ھاراق ئىچتى، يالغان گەپ قىلدى، ئوغرىلىق قىلدى، زىنا قىلدى. ھەممىمىز ئادەت بىلىپ كەتكەن، ئۇنداق ئۇ ھارام ئىشنىڭكى ئۆزى ئەمەس. بۇ گۇناھ مەغپىرەت بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە جەننەتكە كىرىدىغان گەپ، گۇناھ مەغپىرەت دوزاخقا كىرىدىغان گەپ. دوزاخقا كىرىش سەۋەب بولۇپ قالغاندىكىن، يەنى دېمەك، بىر-بىرسىدىن مۇشۇنداق دۈشمەنلىشىش ۋە ئالاقىنى ئۈزۈشتىن ئىبارەت بولغان كەينىنى قىلىپ، بۇ ئىسلام دىنىمىز نېمە ئىكەن، ئۇ ھارامكەن. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇنداق بىر ئىشتىن نېمە قىپتۇ، ئۇنى توسۇپتۇ. بىز پەيغەمبەر ئەلەيھىسسالام سۈننىتى بويىچە ئەمەل قىلىمىز، مەن بىر ناھايىتى ياخشى ئادەم دېسەك، بىز مۇشۇنىڭكى ئۆزىنى ئۆزىمىزچۇ مۇجەسسەملەشتۈرۈشىمىز كېرەك. ئۆزىمىزنى نامايان قىلدۇرۇشىمىز كېرەك. ئۆزىمىز بولۇشىمىز كېرەك. ھەممە ۋاقىت ئۆزىدە شاققىدە ئىككىنچى ئادەمگە، ۋاي، قىلماپتۇ دەپ ئۇ قىلماي، ئالدى بىلەن مەن نېمە قىلدىم؟ ئالدى بىلەن ئۆزىمىزنى باشلىشىمىز كېرەك. ئاندىن كېيىن ئۆزىمىز ئىسلاھ قىلىپ باشلىساق، ئۇنىڭدىن كېيىن ئىشىمىزچۇ ئوبدان بولغان بولىدۇ. ھازىر مۇشۇ ئايەت ھەدىسنى جىق نېمە قىلدۇق ئەمدى، ئوقۇيدىغان نېمە بۇ، ئاڭلىدۇق. بۇ يەر ئاپىرىپ كاللىمىزغا يەنە بىر ئادەم، ئىككىنچى ئادەم كاللىمىزغا شۇ ئەينەكنى لەپپىدە كېلىپ قالدى، قىلىۋاتقانلىقى. ئەمما ئۆزىمىزنى كۆرمەيمىز. ئۆزىمىز گويا پەرىشتەدەك. ھەممە ساھابىدىن تارتىپ كاتتا كىشىلەرنىڭ ئۆزى بۇ توغرىدا ناھايىتى ئېھتىياتچان ئۇلار. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.